على نبيه وعلى أهل بيته الطيبين الطاهرين. شخص عنوان واحد شخص هر سخن جاي وهر مقامي دارت مستمع ويندرى بسرقار أولا انتهائی معذرت سے شرانا وقت گنجائش سے 3 گھنٹے سے زیادہ غلامی سے پروردگارا میں رحمتہ فرزند رسول ابو عبداللہ الحسین بدینی مولود کو بھی سرقین التماس بکنکم علی اللہ قصدنا لا حاجر من شنو حاجر دمر واقس بارے الہ حدیث مریضہ التماس في آبريشن زوجي آبريشن بيني پروردگارا بحق حسين وآل حسين لامل الشفاء كامل وعاجل شد رسول الله لامل لباس آخرت مزين بشكوار الله مي مرحوم غريق رحمت بشكوار الله مي والدين يسمون مغفرت بسبار الله مي والدين يسمون مغفرت بسبار الله اور علماء اعلام دی محفل کو بینو دیور کو بینو خطو بینو خدمت کے اندر کو درجات کو بلند بسبار الله خصوصا نظام طالب ضروری جناب رحمت الاسلام آغالی موسوی لہنا سالچ جوسون جو سالچ خان کا صحبت جناب رحمت الاسلام آغا الشيخ غلام احمد انصاری پروردگارا درجات کو یا بلند بسبار الله اور دین اسلامی من تصدق حد هيك كسر رحم الله من قرأ الفاتحة